Bonjour عاشر معكم مدام مها. Je suis à la page 44-45. أنا بالصفحة 44-45. بدنا نخلص اليوم الوحدة الثانية للصف العاشر. تدريبات اليوم عم نسويهم لننهي الدرس. وصلنا على exercice 11. Rédiger la recette de la crêpe selon les dessins suivants en utilisant les connecteurs de temps qui conviennent. اكتب وصفة الكريب حسب الرسوم التالية مستخدما الروابط الزمنية المناسبة. بدنا نعمل كريب، بدك تعملوها وبدنا ناكل مع بعضنا. 1. Casser les œufs. كسر البيض، اكسر البيض. 2. Mettre du sucre fin. ضع السكر الناعم et de la farine والطحين. 3. Ajouter du lait et de l'huile. أضف الحليب والزيت. 4. Mettez la pâte dans la poêle. ضع العجينة في المقلاة. poêle أو poêle بس الأكثرية بيقولوها poêle مو poêle أو poêle. Les ingrédients de la crêpe. مكونات الكريب pour 3 personnes لثلاث أشخاص. 3 œufs 3 بيضات. 250 grammes de farine 250 جرام طحين. 1 verre de lait كاسة حليب. de l'huile زيت. du sucre fin سكر ناعم. mode de préparation طريقة التحضير. هلا نحن وقتنا نكتب طريقة التحضير ممكن نعيفهم بالانفينيتيف وما بنحط دايما الوصفات بتركوهم بالانفينيتيف، يعني نفسهم بس بيرتبون. نحن إذا نحط نفسهم بقى شو عملنا الكتابة، هو بدنا نعمل الكتابة بس لحتى نحط كونكتور دو تون، يعني بنعمل هيك أول ثم بنعمل هيك وأخيرا مثل ما حكينا d'abord ensuite puis enfin. On voit comment. أنا حطيته بالأوزت. d'abord casser les œufs. أولا اكسر البيض. puis ajouter du lait et de l'huile. ثم أضف الحليب والزيت. ensuite بعد ذلك mettez du sucre et de la farine. ضع السكر والطحين et mélangez bien وخلط جيدا. enfin أخيرا mettez la pâte. ضع العجينة dans la poêle في المقلاة. سهل الطريقة ويا ريت يكون دروسنا كلهم هيك بس نطبخ ونعمل أكلات طيبة. 12. Rédigez un récit sur votre routine quotidienne en utilisant les connecteurs de temps qui conviennent. Le matin, d'abord, puis, enfin, ensuite, le soir, premièrement, deuxièmement, etc. اكتب rédiger مثل écrivez. اكتب قصة، مو قصة يعني حكاية، لا يعني سرد لنا حول روتينك اليومي. نهارك كيف بيكون مستخدما أدوات الربط الزمنية المناسبة. صباحا في البداية ثم أخيرا بعد ذلك مساء أولا ثانيا. موضوع نحطهم كلهم بس يعني ناخد أكبر قدر ممكن من هالكلمات من هالروابط الزمنية. Voilà ma routine quotidienne. هذا هو روتيني اليومي. Ma routine quotidienne. Le matin, je me lève à 7h30. Je prends ma douche et je m'habille. Ensuite, je prends mon petit déjeuner, puis je me prépare pour aller à l'école. Après l'école, je rentre à la maison et je déjeune avec ma famille. L'après-midi, je vais au club pour jouer au football avec mes amis. Le soir,
Je mange en regardant mon programme préféré à la télé. روتيني اليومي في الصباح أستيقظ في الساعة 7:30 وبعمل حمام وبلبس ثم بتناول فطوري وبعد ذلك أحضر نفسي لكي أذهب إلى المدرسة. بعد المدرسة أعود إلى المنزل وأتغدى مع عائلتي. بعد الظهر أذهب إلى النادي لكي ألعب كرة القدم مع أصدقائي. في المساء أتغدى آكل في المساء آكل وأنا أشاهد برنامجي المفضل في التلفاز. ممكن إنه أنا أضيف أقول مثلا je lis أو à 10 heures du soir je vais au lit. بس في الساعة 10 أذهب إلى السرير. ممكن إني أضيفه. Je passe à la page 45. Jade a écrit 13. Jade a écrit une annonce. Sa sœur a déchiré le papier en morceaux. Aidez-le à remettre l'annonce en ordre. جاد كتب إعلان وأخته شقتله مزقت الورقة إلى قطع. ساعده إنه يرتب إعلانه تماما. عندي هون le chocolat réveille toujours notre enthousiasme. الشوكولا هي الشوكولا تثير الشوكولا حماسنا دائما. déguster notre nouveau produit. تذوقوا منتجنا الجديد. 34% d'économie مع توفير 34%. chocolat en plus prix en moins. شوكولا أكتر والسعر أقل. 15 euros السعر 15 يورو. avec huile de palme 70% de كاكاو مع زيت النخيل 70% كمان كاكاو. وبعد maintenant c'est à vous de créer une annonce d'un produit de votre choix. ومن بعد بدنا نعمل نحن إعلان لمنتج خاص فينا. Le chocolat, voilà slogan. بدي أرتبون slogan الشعار. prix السعر. offre العرض. composante المكونات. Le chocolat réveille toujours notre enthousiasme. الشوكولا يثير دائما حماسنا. هذا الشعار déguster notre nouveau produit. تذوقوا منتجنا الجديد. prix السعر 15 euros 15 يورو. offre العرض 34% d'économie توفير 34%. composante المكونات avec huile de palme مع زيت النخيل 70% de كاكاو و70% كاكاو. هلا بدنا نعمل نحن إعلان. أنا عملت إعلان لنوتيلا. بعرف إنه كلياتنا بنحب نوتيلا. لازم بهالإعلان نحافظ على المعايير التالية. أهم شي إنه يكون أنا أحدد شو هو المنتج. هي أهم شي. لوفر العرض. prix السعر. les composantes المكونات. وأعمل سلوغان شعار. voilà mon annonce. هذا إعلاني. نوتيلا pâte à tartiner. pain et Nutella, l'union fait la force. Un plaisir unique au petit déjeuner à 1000 livres syriennes le pot avec 30% de réduction. Les 10%, cacao 50%, noisettes 10%, huile de palme 10%, sucre 20%. sucre 20%. نوتيلا pâte يعني شوكولا سائلة أتارتيني لدهن يعني لعمل ساندويش. pain et نوتيلا خبز
شوكولا نوتيلا. l'union fait la force. اتحاد قوة، لما بيتحد الخبز مع نوتيلا بصير قوة. الاتحاد في الاتحاد قوة. un plaisir unique au petit déjeuner. المتعة الفريدة عند الفطور. عملت السلوغان وحطيت اسم البرودوي. هلأ le prix à 1000 livres syriennes le pot. المطربان ب1000 ليرة سورية avec هذا الأوفر avec 30% de réduction مع 30% خصم. les composants المكونات لي حليب 10%، كاكاو 50%، نوازيت بندق 10%، huile de palme زيت النخيل 10%، سكر 20%. 20%. J'ai fini la page 45 et en même temps j'ai fini l'unité 2. خلصنا يا عاشر الوحدة الثانية الحمد لله، خلصنا قطعنا تلت المنهج. كانت معكم مدام مهبتلكم. au revoir à la prochaine fois. باي باي.